دعاء الليلة الخامسة من كتاب ابن أبي قرة. اللهم إني أسألك باسمائك خير الأسماء التي تنزل بها الشفاء وتكشف بها اللأواء، أن تصلي على محمد وآل محمد، وأن تنزل علي منك عافية وشفاء، وتدفع عني باسمك كل سقم وبلاء، وتقبل صومي، وتجعلني في من صام وقام ورضيت عمله، وتجعلني ممن صامت جوارحه وحفظ لسانه وفرجه، وترزقني عملا ترضاه، وتمن علي بالصمت والسكينة، وورعا يحجزني عن معصيتك يا أرحم الراحمين. دعاء آخر في هذه الليلة مروي عن النبي صلى الله عليه وآله: يا صانع كل مصنوع، ويا جابر كل كسير، ويا شاهد كل نجوى، ويا رباه، ويا سيداه، أنت النور فوق النور، ونور كل نور، فيا نور كل نور، أسألك أن تغفر لي ذنوب الليل، وذنوب النهار، وذنوب السر، وذنوب العلانية. يا قادر، يا قدير، يا واحد، يا أحد، يا صمد، يا ودود، يا غفور، يا رحيم، يا غافر الذنب وقابل التوب، شديد العقاب، ذا الطول، لا إله إلا أنت، وحدك لا شريك لك، تحيي وتميت، وتميت وتحيي، وأنت الواحد القهار. صل على محمد وآل محمد، واغفر لي وارحمني، واعف عني، إنك أنت الرحمن الرحيم. ترجمة: اے اللہ، میں تجھ سے تیرے ان ناموں کے وسیلے سے سوال کرتا ہوں جو بہترین ترین نام ہیں، جن کے ذریعے تو شفا نازل کرتا ہے اور سختیاں دور فرماتا ہے۔ تو محمد اور آل محمد پر درود نازل فرما اور مجھ پر اپنی طرف سے عافیت اور شفا نازل کر، اور اپنے نام کے صدقے مجھ سے ہر بیماری اور بلا کو دور کر دے۔ میرا روزہ قبول فرما اور مجھے ان لوگوں میں قرار دے جنہوں نے روزہ رکھا، قیام کیا، اور تو ان کے عمل سے راضی ہوا، اور مجھے ان لوگوں میں سے قرار دے جن کے اعضاء و جوارح نے بھی گناہوں سے روزہ رکھا، اور جس نے اپنی زبان اور شرمگاہ کی حفاظت کی، اور مجھے ایسے عمل کی توفیق عطا کر جس سے تو راضی ہو جائے، اور مجھ پر خاموشی اور سکون کا احسان فرما، اور مجھے ایسی پرہیزگاری عطا کر جو مجھے تیری نافرمانی سے روک دے، اے سب سے بڑھ کر رحم فرمانے والے۔